Assalamu alaikum. It's a privilege to host Pakistan Day celebration program held by Pakistan American Cultural Center. I am Bakhtavar Ayaz, a faculty member of English language program. I would like to welcome our Chairperson, English Language Program Committee, Mr. Syed Nusrat Ali, Senator Javed Jabbar Sahab, Member of Governing Board, Ms. Fatima Naqvi, Dr. Nanjiani, Member of PACC, Manager, English Language Program, Ms. Marzieh Shah, all our respected teachers, and last but not the least, our dear students. We will start the program with the name of Allah subhanahu wa ta'ala. For recitation, I request Ms. Hina Niaz to join us on stage. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق الله العظيम तर्जुमा शुरू अल्लाह के नाम से जो बड़ा मेहरबान निहायत रहम करने वाला है। कहो कि वो अल्लाह एक है, अल्लाह बेनियाज है, ना उसकी कोई औलाद है और ना वो किसी की औलाद, और कोई उसका हमसर नहीं। Now I would request Ms. Midhat Rahman for English speech. Bismillahirrahmanirrahim. I'm Midhat Rahman. I'm a student of Advanced Conversation PACC, and today I would highlight the great Qaid who gave us an amazing country called Pakistan. Qaid-e-Azam was not only a historical figure but also a great leader in every possible manner. He had a great personality which left a deep impact on everyone. It is not only us Pakistanis who actually acknowledge him and shower love on him. Many eminent world leaders and scholars have actually praised him, not only during his lifetime but also after his death. Qaid-e-Azam was upright, straightforward, sincere, direct, no double games, no deceitful ways, and no trickery at all. That is, my dear audience, is Qaid-e-Azam for us. One of the famous US historians, Stanley Walpert, says, few individuals significantly alter the course of history. Few still modify the map of the world. Hardly anyone can be credited with creating a nation state. Muhammad Ali Jinnah did all three. John Biggs Davison, a conservative member of the UK Parliament, says, although without Gandhi, Hindustan would have gained independence, and without Lenin and Mao, Russia and China would have endured communist revolution. But without Jinnah, there would have been no Pakistan in 1947. Another famous grand leader of independence for South Africa, Mr. Nelson Mandela, lovingly called as Madiba, he quotes that Jinnah is the constant inspiration for all those who are fighting against racial and group discrimination. Sir Aga Khan, who is the leader of the Smiley community, quotes very proudly that Jinnah is the greatest man that he has ever met.
Such is the stance and such is the character of our very own leader, Mr. Muhammad Ali Jinnah. I would also like to add a quotation by Mr. Gandhi. Gandhi quotes that Jinnah is incorruptible and brave. In the end, I would like to say, with all my honesty and devotion, respect and love your country. Thank you so much, Ms. Mithal. Now I would like to call Mr. Hiroki Abumi on stage for Urdu speech. خواتین و حضرات السلام علیکم. آج مجھے دعوت دینے کے لیے بہت بہت شکریہ. میرا نام ہیروکی ابمی ہے. مجھے پاکستان آئے ہوئے 7 مہینے ہو چکے ہیں اور ابھی میں کراچی میں جاپانی کانسولیٹ جنرل میں کام کر رہا ہوں اور اس کے ساتھ اردو زبان بھی سیکھ رہا ہوں. جب میں یونیورسٹی میں پڑھتا تھا تو میں نے پہلی بار اردو کا نام سنا، لیکن افسوس کی بات یہ ہے کہ جاپانی زبان میں لکھی ہوئی اردو سے متعلق کتاب بہت کم ہے اور اردو میں کسی سے بات کرنے کا موقع بھی محدود ہے. مگر پاکستان اور جاپان کے مابین بہت سی مشترکات ہیں. خوبصورت فطرت، بھرپور روایت اور تاریخ ہیں. پچھلے سال کے اکتوبر میں نے ہنزا کا سفر کیا. وہاں کے قدرتی مناظر دیکھنے سے میرا دل باغ باغ ہو گیا. میرا آبائی وطن بھی ہنزا کی طرح جاپان کے شمالی علاقے میں واقع ہے، اس لیے مجھے اپنے وطن کی یاد آ گئی. اور اس سے سب سے بڑھ کر پاکستانی لوگ رحم دل اور مہمان نواز ہیں. یہیں PACC میں دوست ہمیشہ میری مدد کرتے ہیں. 23 مارچ سن 1940 عیسوی کو قرارداد پاکستان میں مسلمانوں کے لیے ایک علیحدہ مملکت کا مطالبہ کیا گیا تھا، جس نے پاکستان کی بنیاد رکھ دی. پاکستان اور جاپان کے مابین تعلقات سن 1952 عیسوی میں شروع ہوئے اور پچھلے 70 سالوں سے دوستی اور خیر سگالی کو فروغ دیا گیا ہے. بطور ایک جاپانی شہری میں نہ صرف انگریزی بلکہ اردو بھی استعمال کرتے ہوئے کام کرتا رہوں گا تاکہ دونوں ملکوں کے تعلقات مستقبل میں بھی مضبوط اور مستحکم ہو سکیں. آپ کے سماعتوں کا بہت بہت شکریہ. پاکستان جاپان دوستی زندہ باد. Thank you so much, Mr. Hiroki Abumi. For welcome address, I would request Mr. Syed Nusrat Ali, Chairperson, English Language Program Committee, to join us on stage. Speeches are like babies, easy to conceive and hard to deliver. And they become even harder if you have to speak in front of an international speaker and author of 18 books. So it's very, very difficult for me. I remember Javed Sahab in the early 70s when there was a lot of bland programs of Pakistan television. And suddenly I found a young man, very handsome young man, with a lot of confidence and great articulation, and talking about the world affairs. And the name of the program was World Tonight. So instantly I fell in love with this young man, and he really conquered my heart and soul instantly. That there is somebody who can speak from his heart, straight from his heart, and so well versed and knowledgeable. So that was the first love. And then I continued following him. And he doesn't know all these details. Then I joined an advertising agency. Its name was United Advertisers.
It was among the pioneers of advertising, and it was just across M&J. So I used to spy around M&J and trying to steal ideas, because those were the days where M&J took off and produced hundreds and hundreds of creative ideas, creative advertisements, and also documentaries. So M&J and JJ was the name there. It was a fashion to talk about JJ or to talk about M&J. If you know M&J, you're the most modern person in those days. So I had friends, used to have lunch together and speak about JJ. What is JJ? He writes so well. Some say he's a copywriter, he's a creative writer, he is a production man, or he is an advertising giant. What he is. Then he produced and directed a film, the first Pakistani English film, Beyond the Last Mountains. And I remember it was written on our mountains at North Nazirabad, big, Beyond the Last Mountains. And that was the first film I really watched in the cinema house. It was wonderful. Then he invented a term which was not really invented by him, but somebody else, but he really propagated this concept of Pakistaniyat. The thing which I really like about Javed Saab's writing is he's always truthful. He's truthful, but there is a positive tint in his writing. And the essence is hope. His writing and his speaking is positively charged all the time. It's not negatively charged. So he gives us hope, and he tells about the origin of Pakistan. And the one thought which I borrowed from him, and I speak a lot about this concept time and again at all the presentations of mine, is that Pakistan was not derived or extracted from one political entity. It was the 500 princely states. It was not one country. So Pakistan has not taken as a piece of cake from India. We have different identity. And he tells you about the Pakistaniyat, what are the ingredients of being Pakistaniyat, what is our uniqueness in the world. So this will be all Javed Saab's show. I don't want to steal more time and encroach upon your time. I would love to listen to you, and I want everybody to give a big hand for Javed Saab. बिस्मिल्लाह रहमान रहीम। सैयद नुसरत अली साहब माशाल्लाह इतना आपने मुझे humble किया है by that very gracious, generous introduction. I'm deeply touched. Thank you so much. And thank you, Ms. Marzieh Shah, for your very kind and thoughtful invitation as well. And I'd like to acknowledge my sister, Afshan Salim. You better look after her with great care, Afshan Salim. हाँ जी, देखिए जैसे हर एक फ़र्द की शिनाख्त होती है ना, हर फ़र्द की अपनी अपनी शिनाख्त है, इसी तरह हर कौमी रियासत की भी शिनाख्त है। ये ना समझा जाए कि जी क्योंकि हम पाकिस्तानी हैं तो पाकिस्तानी हैं, समझ लें कि हम पाकिस्तानी हैं ना। जैसे जितनी पेचीदा एक शख्सियत की शिनाख्त होती है जी, तो उतनी ही मसलन आपकी शिनाख्त में आपकी आँखों का रंग, आपके बालों का रंग, और लुक एट दी इनक्रेडिबल कैपेसिटी ऑफ नेचर के एक एक फिंगरप्रिंट दूसरे फिंगरप्रिंट से अलग। कोई एक इंसान 7.5 अरब लोग जो रहते हैं दुनिया में, हर एक के 2 हाथ या 1 हाथ भी हो खुदा ना खास्ता, no fingerprint is like another fingerprint. And then it goes on, your weight, your age. Oh, I forgot to mention the most important 3-letter word, sex. Sex is also important. So all of that. And then क्या मिजाज है आपका, वो भी तो शिनाख्त बनती है ना।
بڑا غصے والا آدمی ہے, بڑا ٹھنڈے مزاج کا آدمی ہے یا عورت ہے. All of that counts. So just as that counts, ایک قوم کی شناخت میں اس قوم یا ریاست میں کتنے مذاہب ہیں, کون سے رقبے پہ رہتی ہے یہ قوم, اس کی تاریخ کیا ہے اور اس کے خواب کیا ہیں, اس کے واپس جائیں گے, اور اس کے طور طریقے کیا ہیں, کیا سب ایک جیسے ہیں یا ان میں کثیریت ہے, ویرائٹی ہے. تو یہ ساری باتوں کو جب ہم تولتے ہیں اور ناپتے ہیں تو پھر ہم جا کے کہہ سکتے ہیں کہ بھئی یہ ہے اس قوم کی شناخت. جی, تو ہم کوشش کریں کہ پاکستان کو یہ جو تقریباً 200 قومی ریاستیں ہیں, جن میں سے 193 are currently members of the United Nations. Some are not members. Let us find Pakistan in that category of nation state, جس میں میں نے کچھ سال پہلے تقسیم کیا کچھ جائزہ لے کر کہ کیا سب ایک جیسے ہیں. بالکل نہیں. کچھ قومی ریاستوں کو کچھ حلقوں میں, کچھ کیٹیگریز میں ہم بانٹ سکتے ہیں. تو پہلی کیٹیگری جو میں نے شناخت کی اپنے جائزے سے وہ تھی تاریخی قومی ریاستیں. اور تاریخی قومی ریاستوں میں موصوف وجہ ہے نا, کیونکہ یہ ساری ریاستوں کا نام جو میں نے لکھا ہے یہ تاریخی ریاستیں ہیں. 2000 سال قبل, 3000 سال قبل چین کی ریاست اسی رقبے پہ تھی جو آج چین جہاں آپ کو پایا جاتا ہے. اسی طرح روس, اسی طرح ترکی, اسی طرح مصر, اسی طرح یونان جہاں جمہوریت کی پہلی آثار نظر آئے. ہاں, they were all there more or less. ٹیریٹری میں کچھ ڈیمارکیشن کا فرق ضرور ہے, لیکن these are historical nation states. حالانکہ اس وقت سلطنتیں تھیں, بادشاہت تھی. It was not called a nation state, it was called the Kingdom of China یا the Kingdom of Egypt وغیرہ وغیرہ. But these are historical, اور اس میں پاکستان شامل نہیں ہوتا. جی, دوسری کیٹیگری 500 سال قبل تقریباً, جب یورپ میں شدید غربت اور ساتھ ساتھ مسیح برادری کے پیغام کو پھیلانے کے لیے اور دوسروں کی دولت تلاش کرنے کے لیے اور ایک جینوئن سرچ کے پروسیس میں مغربی یورپ سے بالخصوص لوگ نکلے بڑی تعداد میں, اور جا کر ساؤتھ امریکہ میں اسپین, پورچگل, افریقہ میں, ایشیا میں برطانیہ, فرانس, جرمنی, اٹلی, ان سب نکل کر پھیلے اور جا کر جو مقامی آبادیاں تھیں بڑی بے رحمی سے ان کو قتل کیا یا اپنی طرف سے بیماریاں لے گئے. معصومیت کا اندازہ لگائیں, نارتھ امریکہ کے جو نیٹو امریکنز تھے کبھی پہلے انہوں نے کالرا کا نام نہیں سنا تھا, ٹیوبرکلوسس کا نام نہیں سنا تھا, اسمال پاکس کبھی انہوں نے نہیں سفر کیا تھا. یہ ساری جراثیم یورپ سے لے کر لے جایا گیا نارتھ امریکہ, اور یہ ایکسیڈنٹل صرف نہیں تھا, یہ دانستہ طور پر ثابت ہوا ہے کہ بعض دفعہ یہ جو مغربی یورپ سے لوگ گئے تو دانستہ طور پر انفیکٹڈ بلینکٹس اینڈ کلوتھز ور ڈسٹریبیوٹیڈ ٹو نیٹو امریکنز تاکہ بیمار ہو کر وہ بھی ختم ہو جائیں. گاڈ, جیرڈ ڈائمنڈس کی آپ پڑھیے گا, جرمز, گنز, جرمز اینڈ اسٹیل. تو لیکن واپس جائیے ذرا, لیکن یہ بھی ایک عجیب آئرنی ہے کہ آج وہی ممالک جہاں لوکل پاپولیشنز کو بہت ڈیسیمیٹ کیا گیا, وہ 21ویں صدی میں دنیا کی سب سے پائیدار ریاستیں ہیں, ویری اسٹرانگ, اینڈ دے آر آلسو ڈیموکریٹک. یہ بھی ماننا پڑے گا, جس حد تک ہم کہہ سکتے ہیں کہ وہ ڈیموکریسی از ریپرزینٹیو ڈیموکریسی, کیونکہ بعض ڈیموکریسیز میں کمپلسری ووٹنگ نہیں ہے تو بڑی کم ووٹوں کے ساتھ بھی لوگ الیکٹ ہو جاتے ہیں جیسے ہمارے ملک میں. لیکن the fact is that these are today the mass migration کے ذریعے جو کریٹ کیے گئے نیشن اسٹیٹس, they are stable and progressive and advanced states. Third category,
इनको मैं कहता हूँ परम्यूटेटेड. परम्यूटेशन का मतलब होता है कि एक चीज़ को लेकर दूसरी चीज़ के साथ जोड़ना और एक नई शक्ल पैदा करना. तो ख़ास तौर पर 19th सेंचुरी में जर्मनी में एक बड़ा ज़बरदस्त लीडर उभरा जिनका नाम था काउंट बिस्मार्क, और उसने कहा प्रशिया के मुख्तलिफ शहजादे एक दूसरे से लड़ लड़ कर तबाह कर रहे हैं, सबको जमा हो जाना चाहिए, एक जर्मनी बनाएं. तो जर्मन स्टेट पैदा हुआ 19th सेंचुरी में. इसी तरह इटली में 3 रहनुमा थे, मजीनी, गैरिबाल्डी and who got together and said we must stop fighting amongst ourselves and create a new nation state called Italy, ruled by a king, King Victor. Then there was the 4th category, और अभी तक उन तीनों कैटेगरीज में पाकिस्तान का दाखिल होना नामुमकिन है, because it doesn't qualify. Those were the states created when the British and the French and the Spanish wanted to leave, क्योंकि कुछ उनसे संभाला नहीं जा रहा था और कुछ लोकल मकामी सतह पर आज़ादी की तहरीकें उभरी, अपने हकूक़ मांगने लगे. ख़ास तौर पर रूस में जब इनकलाब आया 1917-1918 में, तो उसका असर सिर्फ रूस तक महदूद नहीं था, और बावजूद इसके कि सोवियत यूनियन कोलैप्स कर गया 1991 में, रूस का जो ज़हनी और दानिशमंदाना असर हुआ इनकलाब का इतना ज़बरदस्त था, पूरी दुनिया पर एक पैगाम गया कि अब बादशाहत का दौर ख़त्म होना चाहिए, आम इंसान के हकूक़ को मानना चाहिए और ख़वातीन और मर्द को बराबरी का दर्जा देना चाहिए. यहाँ तक कि चीन में चाइना ने अपना वर्जन बनाया मार्क्सिज्म का, माओ थॉट के साथ, और चाइना में भी एक इनकलाबी तहरीक का आगाज़ हुआ. तो ये थे पोस्ट कॉलोनियल स्टेट्स. जब ये सारी सल्तनतें और रियासतें जाने लगीं, कुछ उनमें से माशाल्लाह बाकायदा बैठकर सीक्रेटली लकीर खींची गई, ख़ासतौर पर मशरिक़ वस्ता में. 20th सेंचुरी में 1920 से पहले कोई ऐसी रियासत नहीं थी जिसका नाम इराक़, आज का हम जो इराक़ कहते हैं, इराक़ नहीं था, न उर्दून था, न कुवैत था. ये एक सीक्रेट पैक्ट किया गया बिटवीन पीको एंड साइक्स, ये फ्रांस और बरतानिया के नुमाइंदे थे. उन्होंने कहा देखें हम तकसीम करते हैं, ये आपका हिस्सा होगा, सीरिया फ्रेंच के इन्फ्लुएंस में रहेगा, और ऑटोमन एम्पायर हमारा मुसलमान जो रियासत थी वो कमज़ोर होती जा रही थी फ्रॉम टर्की. तो उन्होंने ये बांटे और कुछ आर्टिफिशियल फ्रंटियर्स ड्रॉ करके नई नई रियासतों को पैदा किया. अफ्रीका में घाना नाम का कोई स्टेट नहीं था, लेकिन इन्होंने उसको क्रिएट किया. तो these are post-colonial states which were created as a result of the exit of colonialism. फिर थे वो जब दूसरे जंग अज़ीम के बाद बिलखसूस पाकिस्तान को ये शर्मनाक एज़ाज़ हासिल हुआ कि 71 में हमारी गलतियों की वजह से और इंडिया की साजिशों की वजह से हम पहली रियासत बने जिनके 2 टुकड़े हुए 1971 में, और ईस्ट पाकिस्तान बिकेम बांग्लादेश. लेकिन दूसरे भी रियासतें जिनको आर्टिफिशियली बनाया गया था वो भी टूटने लगी. मसलन एथियोपिया का हिस्सा एरिट्रिया अलग हो गया, और फिर जब सोवियत यूनियन कोलैप्स हुआ 1991 में, तो सारी रियासतें कज़ाकिस्तान, किर्गिस्तान, तुर्कमेनिस्तान, ये सारे पैदा हुए. और फिर यूगोस्लाविया जब टूटा तो बोस्निया बना, सर्बिया बना, क्रोएशिया बना, कोसोवो बना. तो दीज आर क्रिएटेड फ्रॉम डिसइंटीग्रेटेड स्टेट्स जी. और फाइनली है रिलीजन बेस्ड स्टेट्स, और रिलीजन बेस्ड स्टेट्स में दुनिया की सबसे छोटी रियासत वेटिकन, जो रोम शहर का एक हिस्सा है, लेकिन वो इतना उसका असर है कि वो अपने सिफारत खाने रखता है. वेटिकन आज भी इस्लामाबाद में वेटिकन का एक सफ़ीर मौजूद है, और यूनाइटेड नेशंस का वो मेंबर भी है एज एन ऑब्जर्वर स्टेट. सऊदी अरेबिया जिसका वजूद 1932 में हुआ, बादशाहत कायम की गई. मालदीव्स
جو کہ صرف 3 لاکھ کی آبادی ہے, 1000 جزیرے ہیں, لیکن وہ ایک بہت مسلمان ملک ہے. اسرائیل ہمارا پسندیدہ ملک, جو کہ کلیم کرتا ہے کہ بھائی اس کی ٹیریٹری پہ, کیونکہ اس کے جو جوش فیتھ کے جو پیغمبران تھے جن کے ہم بھی احترام کرتے ہیں, موسیٰ علیہ السلام ہو, داؤد علیہ السلام ہو, وہ وہیں پیدا ہوئے اور وہیں دفن ہوئے. اور پاکستان, شاید نیپال کو بھی آپ شامل کر سکتے ہیں. 1990s تک وہ واحد ملک تھا, انڈیا نہیں, کبھی واحد ملک تھا جو اپنے آپ کو ہندو کنگڈم کے طور پہ شناخت کروایا تھا, اپنی شناخت. جی لیکن پاکستان اتنا مختلف ہے کہ باقی کی جو مذہب کی بنیاد پر بنائی گئی ریاستیں ہیں ان سے بھی ہم مختلف ہیں. اور وہ میں کیوں کہہ رہا ہوں, ہم سعودی عربیہ کی طرح نہیں ہیں, اس لیے کہ یہاں بادشاہت نہیں ہے. سعودی عربیہ کا تو عالم یہ ہے کہ وہ ایک خاص قبیلے کے نام پر پورے ملک کا نام رکھا گیا. سعودی ایک قبیلے کا نام, اور عرب لسانیت, عرب کا مطلب ہے ایک خاص ریس. پاکستان میں کوئی ایسی بات نہیں. ہم مالڈیوز کی طرح بھی نہیں ہیں. مالڈیوز میں جب تک آپ سنی حنفی نہ ہوں, سنی بھی ہوں اور پریفریبلی حنفی ہوں, تو پھر آپ شہریت آپ کو ملتی ہے. وہاں کوئی اور فرقے کی گنجائش نہیں. اسرائیل کا دعویٰ بڑی حد تک درست ہے کہ بھئی ان کے پیغمبران وہاں پیدا ہوئے, لیکن جس بربریت کے ساتھ اس نے اپنی رقبے کی سائز کو بڑھایا ہے 1948 کے بعد, اب تو تگنی سائز ہو گئی ہے اسرائیل کی. اگر یہ نہ کرتا تو اس کو ایک جائز ریاست کے طور پر ہمیں ایکسیپٹ کر لینا چاہیے. لیکن پاکستان اسرائیل کی طرح نہیں ہے. پاکستان کی نیک سرزمین پر رسول پاک کبھی تشریف نہیں لائے, نہ کوئی ہمارے دوسرے پیغمبران آئے, نہ 4 خلیفے آئے حضرات. None of them came. So we can't be like Israel. We are not a monarchy like Saudi Arabia. Anyone from all over the world can become a Pakistani if he wants to accept the constitution of Pakistan and the citizenship of Pakistan. دیکھیے, ہم باقی کی ساری ریاستوں سے انوکھے ہیں. یہ ایک ہمیں احساس شاید ہوتا نہیں, لیکن پاکستان ایک طرف سے آپ کہہ سکتے ہیں اٹس اے فریک اسٹیٹ, لیکن فریک صرف نہیں ہے, اٹ از اے یونیک اسٹیٹ, سب سے مختلف. اور ویٹیکن سے بھی ہم مختلف ہیں. یہاں پر اسلام میں کسی پوپ کی گنجائش نہیں ہے, نہ ہمارے پاس کوئی ایسا سلسلہ ہے کہ جی کیونکہ ایک صاحب ربانی کے ساتھ قرآن شریف عرض کر سکتے ہیں, پیش کر سکتے ہیں کہ جی ان کو آپ بنا دیں مسلمانوں کا پوپ, خدا نہ خواستہ. حالانکہ کچھ مولانا ہیں ہمارے ملک میں جو اپنے آپ کو سمجھتے ہیں کہ وہ پوپ ہیں, لیکن یہ خوش فہمی ہے ان کی, کیونکہ عوام نہیں ان کو تسلیم کرتی. سو پاکستان از ٹرولی ڈفرنٹ فرام آل ادر اسٹیٹس اینڈ ریلیجن بیسڈ اسٹیٹس. اور کیوں اتنا انوکھا ہے؟ 8 میں نے وجوہات تلاش کیے. دا موسٹ یونیکلی کریٹڈ نیشن اسٹیٹ ان ہسٹری. اور اس کا میں شاید 2 یا 3 مثال دے کر آگے بڑھوں گا. ایک, میں اس میں تفصیل میں نہیں جا رہا ہوں کیونکہ میں نے کہا ہے کہ اگر آپ کو غلطی کرنی ہے تو کتاب پڑھ لیں. ایک سب سے بڑی وجہ, کوئی ریاست نہیں آئی حقیقت بن کر جس کے 2 حصے ایک دوسرے سے 1000 میل دور تھے. ادھر مشرقی پاکستان, ادھر مغربی پاکستان, اور بیچ میں ایک بہت دوستانہ ملک جس کا نام ہے ہندوستان. اتنی محبت ہم سے کرتا تھا شروع ہی سے کہ ان کے وزیر داخلہ سردار پٹیل نے کہا پاکستان, پاکستان 6 مہینے بھی نہیں ٹکے گا, 6 مہینے. ماشاءاللہ یہ ان کی ذہنیت تھی. اگست 1947 میں کیسا بے ڈھنگا ملک, عجیب و غریب ملک,
separated by 1,000 miles of hostile territory. اور صرف ایک پڑوسی نہیں جو ہم کو ہماری بدنیتی کی طرف سے ہمیں دیکھ رہا ہے، کہ نظریے سے دیکھ رہا ہے، دوسرا پڑوسی بھی. واہ واہ واہ. افغانستان، جب پاکستان اپنی درخواست پیش کی اقوام متحدہ میں کہ جی آپ ہمیں بھی اب رکن بنائیں یونائٹڈ نیشنز کا، تو ہندوستان نے نہیں اعتراض کیا، افغانستان نے اعتراض کیا. اس نے کہا جی اس ملک کی جو سرحد ہے ہم نہیں مانتے ڈیورنڈ لائن، اس کو مت ایڈمٹ کریں. مائی گاڈ، آپ تصور کریں کہ آپ گلشن اقبال میں گھر جا کر تلاش کرتے ہیں اور آپ کا امیجیٹ پڑوسی لیفٹ پر اور امیجیٹ پڑوسی رائٹ پر، دونوں آپ کے خلاف، کہتے ہیں بھائی اس پڑوسی کو تو رہنا ہی نہیں چاہیے یہاں پر. اور نہ صرف ہم رہتے ہیں، ہم جیتے ہیں. اور ہمیں کتنا وقت دیا جاتا ہے تیاری کے لیے؟ 10 ہفتے. غرور بھرا لارڈ ماؤنٹ بیٹن، 22 مارچ کو تو ان کی پوسٹنگ ہوتی ہے. ان کو کہا جاتا ہے جی آپ جون 1948 تک آرام سے یہ ٹرانسفر کریں پاور ٹو پاکستان اینڈ ٹو انڈیا، اگر 2 ریاستیں بننی ہیں. بجائے اس کے کہ آرام سے تیاری کرتا، وہ خود اتنی گھبراہٹ کا شکار ہو گیا، اسے سنبھل نہیں جا رہا تھا. اینڈ ہی وانٹیڈ ٹو اناؤنس دس پلان کم ہیل اور ہائی واٹر. تو 3 جون 1947 کو کہتے ہیں موصوف کہ بس ٹیک اٹ اور لیو اٹ. 14 اگست 15 اگست ول بی دا کریشن آف انڈیا اینڈ پاکستان. واہ واہ واہ. اور شاید کیونکہ قائد اعظم کو پتا تھا کہ وہ ان کی حالت اندرونی طور پر، ان کی صحت اتنی بگڑ گئی تھی، اور سب سے زیادہ خفیہ یہ بات رکھی گئی تھی، ان کے ڈاکٹر نے بھی کسی کو نہیں بتایا. شاید اس کی وجہ سے مجبوراً جناح صاحب، جنہوں نے پنجاب اور بنگال کے تقسیم کی سخت مخالفت کی، کیونکہ وہ چاہتے تھے کہ لاکھوں کی تعداد میں غیر مسلمان بھی پاکستان کا حصہ بنے، تو انہوں نے پارٹیشن تو چاہتے نہیں تھے. اور کیونکہ دونوں صوبوں میں، پنجاب اور بنگال میں، مسلمانوں کی اکثریت تھی، تو حق ہمارا بنتا تھا کہ دونوں کو ہمیں پوری طرح پاکستان کا حصہ بنتا. لیکن انہوں نے ایکسیپٹ کیا. تو ہنگامی حالات میں 10 ہفتے کی نوٹس پہ ایک پوری نئی ریاست بنی ہے. اور کراچی، چھوٹا سا گاؤں، 2 لاکھ لوگوں کی آبادی، اوور نائٹ بیکمز دا کیپٹل آف ویسٹ اینڈ ایسٹ پاکستان. مائی گاڈ، واٹ اے معجزہ تھا وہ، کہ اتنے ہنگامی حالات میں 10 لاکھ مہاجرین وہاں سے آ رہے ہیں. 1 کروڑ 10 لاکھ تو بیچارے مارے گئے، سکھ اور ہندو جو یہاں سے گئے ادھر، اور وہاں سے مسلمان جو پریشانی کے حال میں آئے. They were slaughtered. And in those conditions, Pakistan survived. We didn't even have desks in the offices of our office ministries. کرسیاں نہیں تھیں. یہ جو تقریب، شاندار تقریب آپ نے انتظام کیا ہے، اس پہ بھی شاید 10 ہفتے 6 ہفتے پہلے آپ جیسے معصوم غافلوں کو جمع کرنے پر لگایا گیا ہے. یہاں ایک پوری ریاست جنم لے رہی ہے، اور سارا انفراسٹرکچر دلی میں، کلکتے میں، بامبے میں اور مدراس میں. کراچی میں ہارڈلی اینی انفراسٹرکچر، اور کہہ رہے ہیں کہ نہیں جی اب آپ ریاست بنائیں. اور کیوں چنا؟ Do you know why the date of 15th August was chosen? It's amazing. One man's arrogance and ego. کیونکہ ایگزیکٹلی 2 سال قبل جناب لارڈ ماؤنٹ بیٹن، جو اس وقت وائس رائے نہیں بنے تھے، ایڈمرل تھے، انہوں نے جیپنیز فورسز کا سرنڈر ایکسیپٹ کیا تھا سنگاپور میں آن 15 اگست 1945. تو اس آدمی کی انا کا یہ اندازہ لگائیں کہ چاہتا تھا وہ کہ جی ٹھیک 2 سال بعد میں پریزائڈ کروں گا on the birth of 2 new nation states. سپٹمبر میں نہیں کروں گا، اکتوبر میں نہیں، کیونکہ وہ پھر اینیورسری رہ جائے گی، اور اگست 1948 تو بہت دور کی بات ہے. تو بے شک
तैयारी का मौका ना भी मिले, क़त्लो गारत हो, मैं चाहूँगा कि जी ट्रांसफ़र कर दें पावर को। तो दैट इज़ अनदर रीज़न वाई पाकिस्तान्स क्रिएशन वाज सो यूनिक। जी, तो सवाल पैदा होता है, ये है क्या पाकिस्तानियत? जी पढ़े ना कि एक जज्बाती तौर पर भी और एक जहनी तौर पर भी एक अहद और एक जज्बा और एक सोच कि जी मैं भी पाकिस्तानी शनाख्त का हिस्सा हूँ। यही है पाकिस्तानियत का डेफिनेशन। जी, तो पहले 24 साल में जब आप सब जन्नत में थे गालिबन, मैं तो आ गया था इधर आपकी तैयारी करने के लिए, मुझे क्या पता था कि ये भी फेस करना पड़ेगा, लेकिन उन मुख्तसर 24 साल में ये पाकिस्तानियत के आसार नज़र आने लगे थे। बावजूद हमारी गलतियों के बावजूद जो हमने जाके मशरक़ी पाकिस्तान के साथ गलतियाँ की, ज़्यादतियाँ की, फिर भी इतना जज्बा वहाँ भी था पाकिस्तान के लिए, क्योंकि असल पाकिस्तान और मुसलमान की कौमियत की जो मूवमेंट थी मगरबी पाकिस्तान से नहीं शुरू हुई, वो शुरू हुई ढाका में, मशरक़ी पाकिस्तान में, उस वक्त मशरक़ी बंगाल में, और वो और पाकिस्तान 1965 वॉर में, माय गॉड इतना जज्बा था ढाका में, चिटगांग में फॉर पाकिस्तान। आफ्टर 65 द ट्रबल रियली स्टार्टेड, दैट्स अनदर स्टोरी। लेकिन पाकिस्तान बांग्लादेश बनने के बाद भी हुआ ये कि गुज़िश्ता 50 साल में, 75 साल में माशाअल्लाह, बिलखसूस 72 to 2022 we have actually preserved the name of Pakistan, क्योंकि ये एक अनोखी रियासत थी। 1971 में अक्सरियत ने रद्द कर दिया नाम पाकिस्तान का। वो हमारे अक्सरियत थे ना, ईस्ट पाकिस्तानी, वो चले गए, कहा हमें नहीं चाहिए नाम पाकिस्तान। क्या? क्योंकि आपने मगरबी पाकिस्तान में बैठकर हमारे साथ बड़ी नाइंसाफ़ी की है। लेकिन हमने अक़लियत होने के बावजूद हमने इस खूबसूरत अनोखे नाम को हमने प्रिजर्व किया और फिर इसको एक बामकसद नाम बनाने की कोशिश शुरू कर दी। सो वी हैव एक्चुअली डेवलप्ड दैट विल टू सर्वाइव डिस्पाइट व्हाट हैपेंड। और इन 5 दिहाइयों में जहाँ पर बड़ी मुस्बित चीज़ें हुई हैं, जैसे पाकिस्तानियत, कई ऐसे अंदरूनी मुश्किलात भी सामने आए हैं, कॉन्फ्लिक्ट्स पैदा हुए हैं, इंतहा पसंदी पैदा हुई है, मजहबियत, दिखावे की मजहबियत वो भी पैदा हो गई है, और एक दूसरे पर इल्ज़ाम तराशी और कशीदगी। जी, सो जिस तरह पाकिस्तान इवॉल्व हुआ है, पाकिस्तानियत भी एक इर्तिकाई प्रोसेस से गुजर रहा है। ये कोई बनी बनाई चीज़ नहीं है कि जी ये है पाकिस्तानियत और इसको आप डीप फ्रीज में रख लें और निकाल कर इसको हज़म करें ना। पाकिस्तानियत भी एक ऐसी मुतहर्रिक चीज़ है जो बदल रही है वक्त के साथ। इट इज़ इन कीपिंग विद द टाइम्स। एंड व्हाट इज़ दैट? कॉन्ट्रास्टिंग फीचर्स है, इसमें पेचीदगी भी है, और पेचीदगी के साथ साथ जी मुबारक हो 30 हमारी बड़ी मुस्बित पहलू हैं, लेकिन इतनी जल्दी भी तालियां ना बजाएं। 11 मुबारक हो, माशाल्लाह। आपकी खूबियाँ तो नहीं कहूँगा ना, ऐसी हम में बुराइयाँ हैं, क्योंकि इंसान की फितरत भी तो ऐसी है। अल्लाह मियाँ का सेंस ऑफ ह्यूमर देखो, आय हाय है। बजाय इसके कि हमें भेज देता यहाँ फरिश्ते बनाकर, हमें भेजा है इंसान बनाकर, ताकि ये डुअलिटी रहे और टेस्ट ये हो कि ये चूज़ क्या करता है, ये बदमाश करता क्या है, और सीधे रास्ते पे लाने के लिए 5 दफ़ा कहा है। अबे ऐसा बड़ा बदमाश है इंसान, जब तक कि इसको मैं पाबंद नहीं करूँगा कि 5 दफ़ा जाकर नमाज़ पढ़, ये भटक जाता है। सुबह की नमाज और दोपहर की नमाज के दरमियान भी भटक जाता है। तो मैं तो सारा वक्त ही भटकता रहता हूँ, लेकिन आप जैसे नेक परवीन और नेक फरिश्ते जो यहाँ बैठे हुए हैं, उनको भी ज़रूरत है वो 5 दफ़ा नमाज पढ़ने की है, क्योंकि हमारी डुअलिटी है। तो डुअलिटी को डील करने के लिए जिस तरह
ابے یار آپ تو بہت پہلے چلے گئے یار, ابھی میں ادھر ہوں. تو 11 ایسی حصے ہیں ہمارے جس پر ہمیں کام کرنے کی بڑی شدید ضرورت ہے. آبویسلی ایک مسلمان پاکستانی میں غیر مسلمان پاکستانی کی شناخت تو نہیں ہوگی, لیکن باقی کے سارے ایلیمنٹس جو ہیں وہ مور اور لیس آئی تھنک آر ویزیبل ان دا ٹوٹل پاپولیشن. جی, تو ان 30 کو میں نے پھر تقسیم کیا ہوا ہے 4 میں, اور میں آپ کو پوری تفصیل نہیں بتاؤں گا, صرف ان کے ہیڈز بتا دیتا ہوں کہ کچھ ہماری ہیں انفرادی شناخت کے حصے اور کچھ ہیں کلیکٹیو. انفرادی سے میری کیا مراد ہے؟ مسلمان ہو کر پاکستان میں رہنا, جہاں 97% آر مسلم. ویسے تو اگر ایک بڑا جزیرہ ہو اور صرف 10 افراد ہوں اور صرف ایک شخص مسلمان ہو تو وہ مسلمان اپنے مسلمان ہونے پر فخر کرے گا. تو تعداد کی اس کو فکر نہیں ہے کہ جی 9 اور لوگ ہیں جو غیر مسلم ہیں, وہ تو مسلمان رہے گا. لیکن یہ جو ہماری خوبصورتی ہے کہ ہم ایسے ملک میں ہیں جہاں 97% آ مسلم, تو ایک خود اعتمادی کتنی محسوس ہوتی ہے. 5 دفعہ اذان سننے میں آتا ہے, حالانکہ بعض دفعہ بڑے بے سر ہیں ہمارے مولوی. جس خوبصورتی سے آج سورہ اخلاص کو سنایا گیا, کہاں ہے وہ؟ اوہ ہے نا, دیٹ از دا ٹرو بیوٹی آف دا قرآن وچ یو کیپچرڈ. ہاں, کیا بات ہے پاکستان کی کہ یو کین ہیئر دا اذان, یو کین گو ٹو حج, یو کین گو ٹو عمرہ, یو کین سیلیبریٹ عیدز, you can fast Ramzan, you can observe Muharram, unlike the Muslims in a minority in other countries, not to mention India. So, individual identity میں فخر کرنا کہ میں مسلمان ہوں اور میں پاکستانی ہوں. لیکن what about non-Muslim Pakistanis? ان کو تو میں کہتا ہوں وہ ہیں اوریجنل پاکستانی. ہندو پاکستانیز are the first Pakistanis. بیکاز یہ سرزمین پر وہ رہتے تھے ہمارے آنے سے پہلے, اسلام کے پیغام آنے سے پہلے, اور بغیر زمین کے کوئی قوم نہیں ہو سکتی. قوم قلعہ میں نہیں گھومتی رہتی ہے, قوم کو زمین چاہیے. تو چاہے وہ بدھسٹ ہوں, چاہے وہ جین ہوں, چاہے ہندو ہوں, مسیح ہوں, یہ بھی اتنے ہی پاکستانی ہیں جتنا کہ مسلمان پاکستانی. تو انڈیویجول آئیڈینٹی میں یہ مختلف ایسپیکٹس آ جاتے ہیں. پھر کچھ ایسے پاکستانی ہیں جن کے بزرگان قائدین یہاں پر ہزاروں سال سے یا کئی 100 سال سے جیتے رہے ہیں. وہ بڑی فخر کرتے ہیں کہ ہم بلوچ ہیں, ہم پنجابی ہیں, ہم پختون ہیں. بالکل درست فخر کرنا چاہیے, لیکن ہم جیسے بھی غافل ہیں جو مدراس میں پیدا ہوئے. میرے والد مرحوم حیدرآباد دکن سے تعلق تھا, اور جب انڈیا نے حیدرآباد دکن پر قبضہ کیا اور اس کو ہضم کر لیا, بڑے بے رحمی کے ساتھ ہزاروں لوگوں کو قتل کیا, تو ہم آئے پاکستان اور کبھی ریگریٹ نہیں کیا. تو ہم تو وی آر پاکستانیز بائی چوائس, بائی چوائس. ہمارے بزرگان پیدا نہیں ہوئے یہاں پر, لیکن آئی لو کراچی, آئی لو تھرپارکر, آئی لو لاہور, آئی لو بلوچستان. تو یہ سب انڈیویجول شناخت ہے. آپ میں سے کئی لوگ ہوں گے جن کے بزرگان ہجرت کر یہاں آئے. کلیکٹیو آئیڈینٹی, اجتماعی طور پر کیا بات ہے, کتنے ہم میں خوبیاں ہیں, کتنے ہم گرم جوش ہیں, کتنے مہمان نواز ہیں, کتنے دوستانہ انداز میں ہم لوگوں سے ملتے ہیں, کتنی ہم ہمدردی کرتے ہیں. آغا خان فاؤنڈیشن نے ایک سروے کنڈکٹ کیا پتہ کرنے کے لوگ خیرات کتنی دیتے ہیں. پتہ چلا تو رئیس تو دیتے ہیں بڑے دل کھول کر, لیکن غریب پاکستانی زیادہ فریکوینٹلی دیتا ہے بنسبت رئیس پاکستانی کے. غریب پاکستانی جس کے پاس مشکل سے شاید 200 روپے کمائے وہ ایک دن میں یا 300, لیکن 5 روپے دے دے گا دوسرے کو, 10 روپے دے دے گا. ہائے ہائے ہائے, یہ ہماری اجتماعی خوبی ہے, کلیکٹیو آئیڈینٹی ہے. اور اسی طرح جب وقت آتا ہے, ہائے ہماری کرکٹ ٹیم کو یہ نعرے لگانے, ہائے ہائے سارے مل جاتے ہیں, سارے اختلافات بھول کے.
वी सेलिब्रेट. इवॉल्विंग आइडेंटिटी से क्या मुराद है मेरी? इर्तिकाई, यानी कि हमारी शिनाख्त बन रही है. उर्दू का एक मिसाल मैं देना चाहता हूँ. मरदमशुमारी के मुताबिक उर्दू सिर्फ 8 से 9% पाकिस्तानियों की मादरी ज़बान है. 90% पाकिस्तानी की मादरी ज़बान उर्दू नहीं है. लेकिन उर्दू की खूबी यह है कि आप जहाँ भी जाएं पाकिस्तान में वर्चुअली उर्दू बोली जाती है. इट इज़ द लिंगुआ फ्रैंका ऑफ पाकिस्तान. अभी मैं 3 दिन पहले शिकारपुर के करीब एक बहुत ज़बरदस्त देहात में गया हुआ था. दहेजा उस गोट का नाम है. और दहेजा में जिस खालिस अंदाज में उर्दू बोली जा रही थी, छोटे छोटे सिंधी मादरी ज़बान वाले बच्चे उर्दू रवानी के साथ बोल रहे हैं. व्हाट अ मिरेकल. सो वी आर इवॉल्विंग. दूसरी बात, शादियाँ हो रही हैं. ओहो, मुझ जैसा मद्रासी हैदराबाद दक्कनी आया यहाँ पर ये सोच कर कि यहाँ जो पंजाबी बैठे हैं, पख्तून बैठे हैं, इन्होंने तो यकीनन कश्मीर को फतह कर लिया होगा. पता चला अभी तक हिंदुस्तान का कब्ज़ा जायज़ है उस पर, वो समझता जायज़ है. तो मैंने क्या किया, मैंने जाके कश्मीरन से शादी कर दी. लेकिन पता चला कि मैं खुद फतह हो गया, मैं खुद शिकस्त खा गया, वो मुझ पर फतह हासिल कर ली. सो हम एक दूसरे में शादी कर रहे हैं. पख्तून बलोच से शादी कर रहा है, सराइकी सिंधी से शादी कर रहा है. बिकॉज वी आर नॉट एन एथनिक नेशन, बट बाय इंटरमैरिंग वी आर क्रिएटिंग ए न्यू पाकिस्तानी एथनिक आइडेंटिटी. हमारे बच्चे महरीन माशाल्लाह और कमाल, दे आर पाकिस्तानी ethnic identity for the first time, mixing blood from Punjab, Kashmir, Madras, Hyderabad, Deccan. So, assertive identity. इससे क्या मुराद? वाह, हमें बहुत फ़ख्र है कि हमारे पास न्यूक्लियर वेपन है, सबसे गैर इस्लामी हथियार, क्योंकि ये कोई तमीज़ नहीं करता मासूम और गैर मासूम के दरमियान. बट मजबूरन, बिकॉज ऑफ इंडिया, वी हैड टू acquire it. So we can assert that we are proud to be the only Muslim nation with nuclear power. We are proud of our armed forces. And we assert our identity so well on 23rd March and on 14th August, on 6th September, on 25th December. So that is part of our assertive identity. जी, और क्या बता, आहा, troubled identity. कहते बहुत अच्छे हैं जी, अल्लाह को हम याद रखते हैं, बहुत मुहज़्ज़ब हैं, लेकिन क़दरों के एतबार से, रिश्वत खोरी के एतबार से, बदउनवानी के एतबार से, कितनी बिगाड़ पैदा हुई है, कितनी नामुनासिब हरकतें हो रही हैं. गवर्नेंस के एतबार से, सिविल और मिलिट्री के रिश्ते में बिगाड़ कितनी दफ़ा आई है. टेंशन, स्किज़म्स ऑन द बेसिस ऑफ सेक्ट, नफरत फैलाना, एक दूसरे को काफिर कहना, दीवारों पर लिखना काफिर काफिर, तौबा तौबा, नौज़ुबिल्लाह. तो इन बुराइयों पर हमेशा हमें याद रखकर इनको कम करना चाहिए या ख़त्म करना चाहिए. इनके साथ वी कैन नॉट अफोर्ड टू कंटिन्यू विद दिस. औरतों और बच्चों के हकूक़ को रद्द करना, हालांकि ख़वातीन की इतनी तरक्की हुई है गुज़िश्ता 75 साल में, लेकिन आज भी बहुत बड़ी तादाद में हमारी ख़वातीन के हकूक़ को नहीं तस्लीम किया जाता. कुछ वजूहात आपको मैंने बताई थी, और जिस तरह बीजेपी बना रहा है हाल मुसलमानों का, आपको अंदाज़ा हो गया होगा कितना दुरुस्त था ये विज़न ऑफ ए सेपरेट नेशन एंड अ सेपरेट होमलैंड. तो अपनी वापस जाइएगा ज़रा, वापस देखिए. मैं कंक्लूड इस पे करना चाहता हूँ. पीटर ओबॉर्न के नाम का एक क्रिकेट के लिखने वाला और सियासत पर लिखने वाला एक बहुत नामवर सहाफ़ी है बरतानिया का. कुछ 3 साल कबल अदब लिटरेचर फेस्टिवल में वो तशरीफ़ लाए थे. लास्ट सेशन में 2 पाकिस्तान के मशहूर दानिश्वर उनसे कबल स्पीच कर गए, और इतनी मायूसी के साथ वो स्पीच की कि मैं भी ऑडियंस में बैठा हैरान था कि क्या हो गया इनको. मैं नाम नहीं लेना चाहता, बहुत वेल नोन हैं.
पीटर ओबॉन आए. पीटर ओबॉन ने आकर कहा, व्हाट इज द मैटर विद यू पाकिस्तानीज? Why are you always self-negating yourself? Why don't you have more self-confidence, self-esteem? He said, you are such a lovely people. He said, I love coming here to Karachi. I love Karachi. I love Pakistan. Come on, reject this pessimism about Pakistan. Be more self-confident. और इसी तरह एक जर्मन कॉन्सुल जनरल थे, अपने फेयरवेल स्पीच पे क्या कहा? देखा, जब मुझे पहले पोस्टिंग हुई थी कराची, जी नहीं चाह रहा था कि मैं आऊँ. मेरी फैमिली ने भी कहा, फॉर गॉड सेक डोंट गो टू कराची. उसने कहा, आज मेरा जी नहीं चाहता कि मैं छोड़ूं. आई डोंट वांट टू लीव कराची बट आई हैव टू बी ट्रांसफर्ड बैक टू जर्मनी. ये है कराची. तो पीपल आर, सो वी शुड लर्न टू लिव एंड लव पाकिस्तान. जी आगे जी. और आप अपनी खूबियों का और तलाश कर लें और आगे चलिए. बस अभी तक आप हैं, होश में हैं. जी, थैंक यू. थैंक यू. Thank you so much, Mr. Javed Jabbar Saab, for the enlightening and informative talk. For concluding thoughts and vote of thanks, I request Ms. Fatima Naqvi, member of the governing board, to join us on stage. Javed Saab, I am thankful. तहे दिल से मैं आपकी शुक्रिया अदा करना चाहती हूँ. आपने हमें इतने कम वक्त में इतनी पूरी एक सफ़र से गुज़ारा और इतना कुछ सीखने को मिला. यकीनन हर शख्स जो इस वक्त मौजूद है इस ऑडिटोरियम में, उसने कुछ ना कुछ सीखा. और अगेन फ्रॉम द बॉटम ऑफ माई हार्ट व्हाट आई वांट टू से इज़ कि आपका पॉजिटिव मैसेज जो है फॉर ऑल ऑफ अस, आर डियर स्टूडेंट्स, टीचर्स, everyone, myself I would put first, is invaluable. इसकी पे तो हम कोई वैल्यू टैग लगा ही नहीं सकते, क्योंकि इस वक्त मैं ये कहूँ कि हमारी जो नेशन है as I see it, इसमें कमी जो है वो इसी की है. पॉजिटिविटी आपने ख़ुद बयान किया कि हम में ख़ुद में सेल्फ़ कॉन्फिडेंस की कमी हो गई है. जो भी वजूहात हैं उनको हम एग्ज़ामिन करें ना करें, लेकिन कम से कम पॉजिटिव मैसेज लेके चलें. तो बहुत बहुत ममनून हूँ मैं आपसे कि आपने ये किया इस वक्त. थैंक यू वेरी मच अगेन. इट्स आवर ग्रेट प्लेजर टू होस्ट you here today. Thank you. For plaque ceremony, I request Mr. Javed Jabbar Sahab, Mr. Syed Nusrat Ali, Ms. Fatima Naqvi, Dr. Nanjiani, and Mrs. Marzieh Shah to join us on stage.